ملک صاحب، ملک صاحب، اڄ کتھاں ویندے پئے ہو؟ رستے سفر رک ڳیا ہے۔ سفر رک ڳیا۔ اڄ بارش آ ڳئی ہے۔ شاکر کیا کیتی یار؟ اور بارش آ ڳئی، لوکیشن میں جاری کر دے تو اتھوں دی۔ اچھا، اے 4 منٹ دی میں لوکیشن تونسے کنے سٹی ہے۔ جی ہاں۔ تے ہݨ اساں کیڑھی جا کے، میرے کوں تاں مڑ چیتا جا تے کائے۔ منیرا، تیکوں پتہ ہوسی، بورڈ پڑیا ہویا ہے۔ بھائی جان، تونسے کولوں دیرے دی لکھݨی آئی۔ اچھا۔ دیرے کولوں 4 میٹر لکھݨی آئی۔ صحیح سی بھیڄ ݙے استاد۔ میں صحیح سی ݙتا۔ لوکیشن صحیح ݙے سر۔ مٹی سوت رکھ کے میں ہلکی ݙتی آئی۔ جیویں نواب ہتھ ہلا چھوڑو، تہاݙے کوں پیسے لڳدن۔ اسلم سدھا دی ڳل۔ اے دلیل ݙیندے ودے ہیں، کار ہووے تاں اللہ دا بندہ۔ کار ہووے تاں ہݨ موٹر سائیکل دا۔ اے مارکا ہݨ سارے آ ݙیکھݨن۔ تیاری تھی ڳئی، اسیں بارش کھڑ ڳئی ہے، وت اساں چلدے پئے ہیں۔ فی الحال اتنی کافی، اسیں وی لاگ اساں رستے اچ ہیں۔ پاکستان زندہ باد، عمران خان زندہ باد، 4 منٹ ویندے پئے ہیں۔ دعا کرائے سارے دوست۔